هرچندی به اوایکی راست تویل شر جیهان یکی نببو و خوژه ودا بوجی لبلی هم دما شر لدار بو هم جی پشتی بداوی هاتنا شر کریزک سیاسی یا پرناکوک لإیران پیدا بو. عرض ایرانی دنابرا ارتشن شر کرده ببو ترادا شر. پیرجی گلک ناکوکی انجواکی و سیاسی درکتن هولی. جالیه کی و هچکو کولیان وان به بریتانیا و روسیای سردستی خو لیکر و کیسا خو باش لیانی. جالیه دم و تفگرین گلری و دموکراتیک و انچین پرست نتاوی اولی و ری اولی سری هلدا. بدومان دمیره اف تفگرین سر هلدر کو بتفگرین شورشگری ین روسیا قیصری و پاشه جی بین یکیتیا سوویتی کر و باندور ببون. جبو خاطر سروریا ولات و گشبدان آبوریه لهمبری میترنگریا بریتانیای دیکوشیان. جواکا ایرانی یا پر رنگ و پر نتاو کرد جید نافده گل کی دشبه جواکا عثمانی دربکن کبنه پرست سرمایه‌دارن کمپرادور و ین پچوک و نوهاتی هر وها کومین روشنبیر و افسری کنخندن اخوال اوروپایی کرنه دوی جواکی ده پیدا دبن. سبا ناکوکین سیاسی، جواکی و نتاوی هر و هجبر بزاوا جنرال بریتانی دی 21 سبات 1921 ده به سرکشی ریزا خانی سرهنگ دربه یکی لشکری هات انجام دان. ریزا خان حکمرانی ایرانی به دست خواه آنی. اونولا پیشیان خواه شاهن ایرانی ین بره همی دزگهن دسهلات زفت کرن و بدار زوره سروری خواه سپاند. پاشی بناوی پهلوی دونده یکینو یا شاهیتیه لسر تخت ایرانی روناند. پهلویین مدی بری فارسان و گل ایرانی خو پر شاناز ده حسبینه وکی او جمای پهلویانه لو ماریزا خان ارناف هل بجارت و پشتی کو تخمی قاچارم بیچاره که جد سهلات بدور خست ماسناو شاهنشاه آریا مهر ریزا پهلوی لخدانی. ایرانی لبنده بون که اف دسهلاتانو سردستی بریتانیا یا لسر دزگهن دولته و جواک پوش بکه. لبل شهریزا سری پیشین بری خدا تفگرین گلری و یه این دموکراتیک و نتاوی و به همی هزا خواه شریوان کر. پیرجی در حق نتاوی دن و کردان به تایبتی ده سیاست به شافتنا نتاوی بخورتی گراند. لإيراني پرسانه تاویان آریشه که آلوز و جدل بو و دوا بودوان هلو مرجان ده دم لدست بهاتا چاره سر کرن. پرنسیب و بندن لینین و ویلسون این دربار مافین گلان این چاره نوسیه دل تواهی دنیای ده دنگ دابون. ده این دمه ده گلین ایرانی کود پیواجویا دم درج ده سردمین شاهیتیا ایرانی ده بندست و بیچار ببون. مافی وان این تایبت و گشتیب آوائه کی در سینور دهاتن بین پیکرن. جبر وی چنده دنا وان گلین بن فرمان و سیتانبار ده کومین شورشگر درکتن هوله و بدمیره چالاکین خواه برفرح کرن. اف کومین هان لحریم جناون داده سلات دور. دسپیک لروجاوای ایرانی به سرکشی سمکو خانی شکاکی دناوا کردان ده پیدا بو. پیرجی دناوا پیکاتین لور و بختیاری ین کرده
ku xuyên çendekê taybet yên bizavin şoreşgerî hatin encamdan û li başûrê Rojavayê Îranê jî eşîreyên Ereb ên Xozestanê dan xwe. Simko Xanê Şikakî kî ye? Di Kurdiyê de Simko Kurdkirina navê İsmaîl e. Ew kurê Mihemed Paşayê Elî Xan e. Serokê eşîra Şikakan e. Sala 1895 hatiye dunyayê. Mihemed Emîn Zekî dîroknas di berwarê Şikakan de gotiye. Eşîr ji 6000 malbatên wargehûz pêk tê. Rojavayê Gola Wanê warê eşîrê ye. Şikakî li herêmên çiyayî yên di navbera Urmiyê û Sumayayê de akincîn e. Her wiha li bajarên Mîna Qutûr û Selmasê jê dijîn. Eşîra Şikakan di nava xwe de şaxên cuda berdane. Her wekî Botanî, Şevkî, Şewlî û Şikakî. Di milê tibab û meznahiyê de eşîra Şikakan di pêk elhoran re ya duyeme. Di serdema bavpîrê Simko İsmaîl axa de eşîre gelek herêmên binfireh ên derdorî jî vegirtibûn. Armancên siyasî û îdeolojîk ên tevgera rêzgarxwaziya Kurdan a Rojhilatê Kurdistanê pir zelal û diyarçav bûn. Ev tevger dibin badora tevgerên azadîxwaz ên Bakur û Başûrê Kurdistanê bibû bangekî hevbeşê Kurdperweran. Tevgera Simko Xanê Şikakî godoza dewletekê Kurdî dikir bi van xalê navberî ve pir balkêş bû. Berê şerê cîhanê yê yekê çungû têkiliyên wî bi şoreşgerên Îranê re xurt bûn. Rejîma Îranê Cewher Axayê kekê Simko Axa kuşt û bi vê yekê tevgera Simko Xanê Şikakî serî hilda û peyda bû. Çalakiyên tevgera Simko Xan di heyama şerê cîhanê yê yekê de û piştî şer jî her lidar bûn, nemaze bi derketina peymana Sêverê ya dîrokî re ku tê de bi fermî doza Kurdî hatibû zanîn û potebêdan, tevî ku navê Rojhilatê Kurdistanê tê de derbas nebûbû jî lê dîsa jî vê peymanê kir ku tevgera Simko Xan hîn bêhtir geş û gur bibe. Simko Xan bi Ebdurrezzaq Bedirxanê gotêkiliya wî û Rûsan xurt bû hevbendî girê da. Her wiha bi xweşka Seyîd Tahayê Nevî Abdullah re zewicî. Her siyan bi hev re li hev kir ku têkoşînekê hevbeş encam bidin û wê demê sala 1914 Rûsyayê jî soz dabû wan ku ew wê mafên Kurdan ê netewî dabin bike. Lêbelê di heyama şerê cîhana ya yekê de Simko Xan bêalî sekinî. Saloxên şer dişopandin û li benda domahîk û çarnivîsa şerma. Simko Xan bi Ebdurrezzaq Bedirxan re kovarê rojî Kurd li bajarê xwe yî derxist. Bi domana demê re Rûsyayê Ebdurrezzaq desteser kir û ew bi dûr xist. Simko Xan jî nikarî têkiliyên baş bi îngilîzan re encam bide. Lewra îngilîz di xema wê yekê de bûn ku di navbera Kurdên Rojhilat û Bakur de tevlihevî û nakokî derkevin. Têkiliya Simko bi Tirkan re jî na asê û roniştî bû. Wî û Îranê jî heta hetayê bi çavên dijminahiyê li hev dinerî. در حق تفگر سمکو ده لیکولر سوویت لازاریف گوتیه و تفگر نتنی ایران لی لندن جی ترساند و دلگران کر. تفگر عربان و کردن دور و بختیاری لباشور و جوای ایرانی تفگر نخواجهی بون و باندور شیعت الوان برز بو. تفی وی کجی بریتانیای گلکی گهد داوان. لورا او کرد و عرب لپیراوین باکور رجلات کنداوا عربی آکنجی بون و او هریم جبرجواندیا بریتانیای را هرمکی پر استراتیجیک بو. کلگهین بترولی که بریتانیای پیش بوان دکر لیبون هر وها هرمکی اولهی یاد بین میتنگریا بریتانیای دابو.
جبر وی چنده و داکو هر و هر لجیر کنترول و سردستیا وی بن دناوا سرکن اشیرن وی دوره ده سیخورین بریتانیای هبون. ده هیاما شر جیهان یکی ده سمکو خان بندا بلاینتی گرد و او قوناغا هان وکی دوله یکی گنجاو بدست خواه آنی. دنابرا خواه و هیزین سرکه روس و فارس و ترکان ده هفسنگی یکی درست کرد. پاشه به بریتانیا کو درباس عراقی ببو تکیلی دانین و به هر کسی را پیوندی گریدان. و دمی تفگرین اشیرین کردان این لهر دورخین سینور بگرینگی سینور ندزانین. لیسمکو خان باش دزانی کو هریما اشیراوی یا لسر سینور ایرانی عثمانیان گلکی استراتیجیکه. لو ما هول دا کو دسهلات خواه فرهتر و خورتر بکه. بسای عبدالرزاق بدرخان تکیلین سمکون خان هری زیده بروسیای را خورد بون و دخبتی کو آلیکاری وان قزنج بکه. سرهلدانا سمکو خان شکاکی به دست بیبون شر جهان یکی را تفگیر سیاسی و لشکری لحرم پیدا بون. داویا سال 1914 هزین عثمانی به سرکشی انور پاشا آویتن سر حرمین باکور روژاوای ایرانی کو پر روژلات کردستان ناسکریه و پرانی ولاتین ویجی کرد پیکتین. انور پاشا هزین روسی ین لحرم بدرکرن. لید دسپیکا سال 1915 ده هزین روسی دیسا وگریان و عثمانیان نچار کرن کو بشون ده وکشن. روس لإيراني مان حتى كو شورشا روسي د سال 1917 ده بسركت وليلين تميدا كو تبايا هزي الروسي جي إيراني وكشن. د بي وكشينا روسان را آزاري و نستريان هول دا كو او والاهي داگرن. لو راوان گلك چك و جبل خانه جي هيسين روسي ورگرتن. لبالي لگوري ليكولاري امريكي ويليام ايگلاتون هزين عثماني بپالپشتيا هزين كردان جاركي دن وگريان و ازربیجان روژاوایی گوپیرانیا و کردن وگرتن. الگاتون نیویسیا گودوی ایریشه ده به سرکشی سمکو آغای شکاکی 3000 سوارن شکاکی لهمبری عثمانیان شرکریه. دشار جهان یکی ده جهرم هکاریه یا باکور کردستانی چند هزین آسوریان به سرکشی پاتریک مارشامون بر خدا ارمیه و سلماسه که هرم سرکه ین شکاکان. دما هزین روسی وکشیا بون او بچک کربون. هزا مارشامون جی 5000 چکداری پیک دهات و هود دا ارمیه و سلماسه وگره. اف هر دو هرم به پرانی جی کردان پیک دهاتن و سمکو خان مزناهی لیدکر. جبو کناکوکین دنابرا خدا صافی بکن لگوندکی نیزیکی سلماسه سمکو خان مارشامون بخواندی دانستان دنان کر. هینا دی جوین دنه جعالیه که نناس و گله بوان دباریان و ده انجام ده مارشامون و بچند پیوانین خواه هاتن کشتن. اف بویارا هان دنابرا هر دو جیرانان کرد و آسوران ده بو دسپیکا دوبندیه. آسوران سمکو خان بدانینا وی پلانه توانبان کر و سمکو جی او یک رد کر و خست هستیه حوالین پاتریارک. لحتا وی رو جی راستیه وی رو دانه وکی گریکه کی کور و هیج نهاتیه وکرن. دوی سردمه ده کشتنا پاتریارک ند برجواندیا کردان نجی دیا آسوران ده بو. دبکو تیلیان هن آلیین بیانی ین وکی روس، بریتانی و ترکان دوی پلانه ده هبه. اجبرکو لحساب وان دهات. پشتی روسیا وکشیا هزین سمکون خان کارین چوناوی والاهی بگرن و دسباتا سال 1919 ده سمکون خان به تفگار خواه و سرکن اشیرین کردین روژلاتی را جوینکی انجام دا. دوی دمی ده شورا سرهلدانکی چکداری لدیجی رژیما ایرانی هاته دانیم. لگوری گو مارتن روبنسون نویسیه سال 1919 سید طها نوی عبدالله وکی قاصد جبو ایراقی هاته بریکرن. جبو کو دستکا آواکرنا دولتا کردی یا سربخواجی بریتانیای بخوازه. سمکو هر وها بنامه یکی جنونر بریتانیای ویلسون پشتگیری خواست. لنامه بیبرسو ما. سال 1920 تفگار سمکو خان بر به تکوشینا چکداری و آجود و دسلاتا خواه لسر همی اشیرین مهابات پیرجی لسر حوزا افشارن ترک سپاند. باجار مهاباتی جی وکی بریارگاه تفگار نشان کر.
piştî ku artêşa Îranê di gelek şeran de li hemberî hêzên Simko Xan bi temamî bin ket. Neçarma ku operasyonên leşkerî bide seknandin û di dawiya sala 1921 de çalakiyên wê tenê di çarçoveya xweparastinê de bisînor bûn. Sala 1920 Simko Xanê Şikakî piştî ku çend herêmên din vegirtin bi navê Komara Azadistanê ango Komara Erdê Azad komarekê serbixwe ragihand. Sembola komarê jî wiha bû. Di topên çeprest ku li jêra wan Kurdistana serbixwe hatiye nivîsîn. Lazarêv ev rûdana han wiha şîrovekiriye. Dema li Rojhilat an jî başûrê Kurdistanê komarên serbixwe têne ragihandin, nayê wê maneyê ku çend girgerên Kurdan serî kişandine. Lêbelê ev nîşana wê yekê ye ku doz û romanên azadîxwaziyê, serbixweyiya Kurdan û yên avakirina dewletên Kurdî yên xwedanserwerî li holê hene. Lêbelê dewletên mezin û di serî de Brîtanya her wiha hêzên herêmî yên nola Tirkiyê û Îranê ne bi vê dozê xwestekê re bûn. Tenê ku ji wan re lazim bûbaya ji xwe re Kurd wekî karetekê fîşarê heta demekî bikardanîn. Lewra Simko Xan keseyetekî wisa bû ku armancên wî bêsînor bûn û kedîkirina wî pir zor bû. Destpêka sala 1922 Îranê hewl da ku bi Simko Xan re peymanekî girê de û soza serbixweyîna Kurdan daye. Simko têde derxiz ku Îranê xwediyê nîyetekî kirîte û tenê dixwaze keysa xwe li demê bîne ji bo ku hêza xwe ya leşkerî ku ji hev ketiye komî ser hev bike. Ji ber vê çendê Simko Xan tekoşîna xwe ranewestand û ber bi milê başûr ve deselata xwe heta herêmên Sinê û Kermanşahê berfireh kir. Tevgera Simko Xan kêfa Brîtanyayê danî û biriya Seyîd Taha hîn çek û cebelxane jê re hinartin. Brîtanyayê her wiha biriya sîxurên xwe eşîrên Lor û Kelhor û Bextiyaran li başûrê Rojhilatê Kurdistanê hat didan ku tevî li serhildana Simko Xan bibin. Di bêwara piştgiriya İngilîzyan ji serhildana Simko re Lazarîv nivîsiye. İngilîzan dil hebû bi navê Stêr Bextiyar partiyekî Kurdî ya hevalbend ava bike. Ji ber ku zext û fîşarekê li rejîma Îranê ya nûv ava bûyî serkeşiya Rîza Şah Pehlewî bike. Hêzên Simko bi eşîrên Lor û Bextiyarî û Erebên Xozestanê ve garîn eynekê şer a birfireh bigerînin û herêmên Başûr Rojavayê Îranê bi destê xwe vebînin. Başûr Rojavayê Îranê bi tevahî ji parçeyê başûrê yê Rojhilatê Kurdistanê pêk tê. Bi vê yekê herêmên ku li gel Îraqê hevsînorin ji Loristanê û Kermanşahê û Xermeşehîrê heta bajarên Hemedanê û Qimê ketin jêr kontrola hêzên serhildanê. Hakimê Tebrizê li dijî hêzên Simko Xan bi hemletekê leşkerî verabû û hîn neferên eşîra Dibokor û Managor ên Kurd hogirî xwe kirin. Lêbelê ew nefer jî ji qada jengê reviyan. Hevdemî vê hilmetê di navbera Kurd û Azariyan de hîn alozî derketin. Lê tiştek jê derneket. Her wisa di navbera Ermen û Asûran ji aliyekî be û Kurdên li Rojavayê Gola Urmiyê ji aliyekî din be hîn şer û pevçûn derketin. Şerê Kurd û Asûr û Ermenan İngilîz û istixbaratên Îranî li pey bûn û armanca wan jî durustkirina nakokî û tevlîhibûnê bû. Li Tebrizê bixwe jî Kurdan û hêzên çepalî bi Tebrizyan ve hîn çalakî encam dan. Lêbelê bê ku armancên xwe bi dest bixe ev tevger hate temrandin. Li êniya Urmiyê Simko Xan çeperên xwe baş asê kirbûn û êrişekî Îraniyan ya ji nişka ve şikand. Simko Xan di hemî waran de bi pêşketinên xwe didûmandin. Li mehabatê ku paytexta dewleta wî bû bi navê Kurdistana serbixwe rojnameyeke weşand û derbasbûna nava mehabatê li karmendên dewleta Îranê qedexe kir. Di hezêrana sala 1922 de Simko Xan bajarê Hemedanê vegirt û xwe li bajarê Tebrizê ku paytexta Îranê ya duyeme dûj kir.
جبو بردیلکرنا دیلگرتیان و دابینکرنا آزادیا بازرگانیه و دا کو آستا شر قاسکی کم بکه حکومت ایرانی جنچاری بسم کو آغار آگربستکی دمکی انجام دا. حکومت ایرانی ده هیاما آگربستی ده دلویه که باش بدست خست کو هزین خواه جنو و برهف بکه و جالیه که دن و لدروی ولات بهین چالاکین دوبلماتیک برابه. ده انجام ده ایران کاری انقره رازی بکه کو پیشگیری خواه جی تفگره سمکون خار را بده سکناندن. ده طباق سال 1922 دیان ده جاره که دن لیجی جاره مبری گلکی مستر ده نافبرا هر دو ملان ده شر درکد. ایرانی هم هزین خویین فرمی هم جیین نفرمی ده شر ده بجدار کرن. ده آلی اتبابا لشکران و چکان ده هزی ایرانی گلکی جیا کردان گرانتر بو. دوی شریده ایرانی دربه که گران داوشاند شروانین کرد. دیدمه که پر کرده هزین شورش جدرب کتن. نمازه پشتی کو بریارگاه سمکو خان آل مهابات هاته دست سر کرن. چاقا هزین ایرانی لسر کتن و بریارگاه سمکو لمهابات وگرتن بریتانیای کیفا خوانی. سبا وی هلوستا بریتانیای سمکو گلکی به هیوی بو. ویدمی ادموندس و هادا باشا مسئله کر. سمکو گلکی ماتمای دما وکی ام او قاسی لفارسان مقاتنه. وان لسراسر سینور به ترکن کو امیج رواندزی اورانیایی قوران دبون هفکاری دکر و هینجی شری مدکن. سمکوش نچاری بری خدا و کوری کردستانه و چاوی وی لیبو هر وکی دگلک دوران ده آلیکاری پیره کریه. وی جاری جی ترک دست آلیکاری دریجی وی بکن. لیدما هزین ترکا او دور پیش کر نوته داگی هشت و اول راستی های بو. دوی شریده ترکان جناوی کشت و کوری وی خسرو دیل گرتن. پشتی شر بری خدا باشوری کردستانه. ده پرتوکا خویا بناوی 40 سال خباد دریا آزادیه ده عبدالرحمن قاسملوی تکوشر دبیجه. جبوکو گلی کرد بده سر هف سال 1923 سمکو بری خدا سلیمانیه. لوی داری بشیخ محمود رجیویا و هر دیان هول دا کو تفگرا کردی بری خستن بکن و ارمان جنوی بیک بکن. ده همان دمیده حوالی سمکو جبوکو شورش بدن ناسنادن لپاریس هین چالکین سیاسی و دیپلماتیک انجام دان. هزین نافدولتی ین مینا بریتانیای و روسیای هر وها ترکیه جی بجارکی و پشت خودان سمکو و او به تمامی بهیوی کرن و بهیوی بونه باندورکی مزن لسمکو کر. جبر کو جاران باور ندکر کو همی به هفره دستی وی بردن. نمازه ناکوکی انوان این پر کور به ایران رهنه. عوني الداودي بحث راپورك استخبارات تركان درباري سمكو دادكه. اف زلامي هان جبو سرخبون ددوزه. دخوازه تکیلین خواه بمره بدومینه. حتی بگهجه ارمانجی خواه. سردستیا وی یاد ناوا اشیرین کردان ده جبو ما نباشه. لوما دوی ان به پروپاگاندا که وسا ورابن کو ام اشیرین کردان لی هار بکن. او به پره انگلیزان شردکه. او خوینا کردان تنه جبو برجواندین انگلیزان تیرجاندن. یعنی لسر عرض ترکان دوستانی خواه پیره نشانده ده و به نهینی لدی جیوی دخبتن.
شخوال گور کو زنار سلوپی دبیجه دما عبدالرزاق بدرخان بسمکو و سید طه و درباسی ترکیه بون ترکان عبدالرزاق گرت و لموسله بیل پرسین و دارزاندن او بدار وکرن. تفی کو سمکو جی قادا شروک شیا بوجی لی ارتشا ایرانی ایریش خو نسکناند و انیا لورستانی جی به دست خو و آنی لی هزن بختیاریان سری نتواندن و بتنا خو لبر خودان و بسایا ایریشین فدایی لی دورنان ده بسردکتن. آلیگرین سمکو خان جی حتی سال 1925 جی سراقت لدیجی هزین ایرانی چالاکی پکتا انین. سمکو خان چونکو تکیلین وی برفره بون پیشگیری خو هم جی ملت خو هم جی جهن هزین دروی وردگرد. دو اغرا سرخبون و آزادی روجلات کردستان ده به تفگرا سمکو خان را نچو سری. سر ایران جی ترسا دولتا کردی یا سر بخوا حتی دمکی جیبه راحت بو. لبل تفگرا آزادی خوازا کرد تونه نبو و آگره وی دناوا کردان ده هر و هر مادادای. سال 1926 ایران بریار دا کو کردان به تمامی بین دست خو بکه. لوما دولته هزین لشکری کشاندن سر هرمین کردستانی ین گرم. ده همان دمه ده ایران بریا سیخورین عبدال تهماسی به وزیر جنگی عشیرین کردان لبن گوه هفخستن و تووین دوبندیه دنابوان ده رشاندن. هول داوان بخالات و دیاریان تفی سوزین درو آشت و رازی بکه. لباشور روجلات کردستان سوارن کردان به سرکشی جعفر سلطان مزن اشیر هورمانان برخودانه که جدل و به همپال همبری هولدان حکومت نشانده. و برخودانه کرد که حکومت ناوندی لطهرانه ببزده. لیجبرگو ایریشا دجمنی وان گرام بو سوارن نکاری حتا داوی خوال بر بگرن. به پیوانه که ایریشا لسر شروان کرد سبک بکن اشیر پشداران به سرکشی باب بکر علی و به هفکاری لگل عشیر نوردین کلباخی، هموند، منصور و جعفران ایریشکی تند آویت سر باجار سردشته. هزین حکومت تکشکاندن و باجار جی کنترول کرن. حکومت ایرانی دل هبو سمکو خان به تمامی جهولی راکه. لورا سمکو تمی به عشیرین کردستانی را تکیلی داتانی. ولسر اصلا ناف دولتی دناف بزاف و هلودانه دابو. ایران به هزکی گران و روبروی تفگرا سمکو خان بو. پیرجی درجی باجاری سردشته کر. لبل هزین ایرانی نکاری تفگرا سمکو خان به تمرینه. جبرکو دست لشکر کردان این دا ارتشا ایران ده لسوارن سمکو خان ندگریا. لگور کو پروفسور جلیل و هنین دینجی گوتیه لسلیماسی لشکرین ارتشا ایرانی فرمان بجیه نه آنین و شر سمکو نکرن. حکومت ایرانی لدور هن سرکن کردان چو هات داگو تبگرا سمکو خان بهنگوه. داویه هن اشیرین پچوک بون حوالبندین حکومته. هزا هر دو ملان گلکی جهور جودا بو و فرق کی مزن دیار چاو بو. جبر وی چنده سمکو خان نچار ماکو بشونده وگره. داویه سمکو خان
دولتا ترکیه و ایرانی لسر کو دربین گران داوشینن تفگرا سمکو خان سراقت دناوا تکلیان دبون و فشارکی مزن لیدکرن. حکومتا ترکیه سمکو خان هشیار کر و پی دازانین کو دوی اوج باکور کردستانی درکوه. ترکیه هر وها دوزا کو سمکو خان لسومایه آنکو برا دوست آکنجی ببه لإیرانی کر. لإیرانی اف دا خواز رد کر و راگهاند کو او ردانا رونشتنا لتبریزه یان لتهرانه بده سمکو. سمکو خان جی ردانا ایرانی ده سر گوه خوره آوید و سال 1929 چالاکی و خباتین خواه برفرهتر کرن. لگور جلیل و هین نویسکارین دن بریوبریا ترکیه به هشکی سمکو هشیار کر کو بری خواه بده ارزرومه و ملتیه لی سمکو هشیاری و مرماوی بجیه نعانی و جنشکه و لروجلات کردستانی دیار بو. لروجلات جنو و شروان خود دان سر و تیزا برخودان که لشکری لهمبری هزین ایرانی هلانی. به جاری هزین ایرانی به اسکره کی گران و روبروی سمکو خان بو و نچار کرکو وکشه باشقیل یاکو لسر روجلات وانیه. سمکو گله کی دا خواه کو دیسا بترکان را بگه هجالی هفکرنه که. لپیره نچو سری. ترکو ایرانیان لسر دجمناتیا کردان پیمانین خواه گریدابون. ترکیه بسرکوت کرنا شورش آگریه یا بسروکاتیا احسان نوری پاشا دا کتبو. داویه لسر آسین هری بلند دنابرا هر دو دولتان ده تکلی هاتن داین و لسر تو نکرنا هر دو تفگران گهیشتن انجامه که ایران دست جهچیای آگری کشاند و او بدف ترکان و بردا و ترکیه جی کلارش بدست ایران و بردا. سمکو خان سر وقت بو کو وی جاره مترسیا جدل لهولی هیه لو ما لسر رونشتنا لتبریزی آن لتهرانه اری کر لیدیسا جی او یک بجینه هات. نیسان 1930 سمکو خان به دست سوارن خواه لسینور ایرانی خست و در باسی باجار شنویه بو. لوی دره بو میوان خورشید سرک اشیره هکاریان جبو کو بر به تفریزه و بره کرن. افسر هزن ایرانی لشنویه به سمکو خان را دانستندن انجام دا. لیبل سمکو خان سوزا چونه پاش خست. هنگی حکومت ایرانی بریار دا کو کاتفگرا سمکو خان بقلینه. جلیل در حق وی یکی ده دبیجه. شعورمیه و مهاباده دو تابورن پیداران و دو تیمین تنگچیان جبو شنویه هاتن شاندن. و هزا شاندی تاوی هزن لشنویه شوا 18 تیر ماه سال 1930 آویتن سر کردان و دوی شریده سمکو خان شهید بو. قدام سیزد بلا بکه و هر چاروشه و دنیای سمایل آقا تیدنگا کرا گازی گلی ملت و اقربان چیبن چیب خبتن او غیرت او ناموس او ولات امتین کشتن تجارش عجمار ناین رایی
يو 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 مدي معتبري كرا غازي غازي لديار تشاريا ويراد كتوي ليانا لبري بري داجي ما كلو عقدو خشميرانا لولو يا بو لبري بري داجي عقدو خشميرانا شاشود سمكو دنيا دا برجلكن شريداني لدشنا دلماني ولا توبي دكي شبلنجي هسفاني وی دمê parêzgerê Urmiyeyê gotarek pêşkêş kir û tê de bi boneya ku ji devgera Simko Xan Ruha bûye artêşa Îranê pîroz kir. بلاد هواري مات سليمان احمد فرزنده بلش ما عجدان عشري ما كرداني اخي يو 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 بهلا واي ازي بشتي سمكو سمايلا تجارنا ملم ضاي للدنيا أدا يو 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 معتبري كرا غازي كو أزيل دياري شماني شاريا ويرا دكتمي بدلاي تبالا خبدي خدي دزانا إيرو تمامي عشيرا للدور بابي خون Bi şehadeta Simko Xan re Îranê navê sîxurên xwe eşkere kir. Her wekî di parlamenteya Tirkiyeyê Hesan Heyrî vekîrî ragihand ku ew beşekê dewleta Tirkiye ne. Bi heman awayî nûnerê Kurdistanê di parlamenteya Îranê de ragihand Kurd xwe Îranî dihesibîne û ji Îranê pê ve xema tiştekî din naxwin. شاشودي سمكو دنيا دا برجلكين إيرو بلنجي هسبيني بلي توبي لدشنا دلماني دقرينا Di serdema Şahrîzayê diktator de zilm û zorekî nedîtî bi ser Kurdan de hat. Ehmedê General ê ku xweyî hêzekî bîpîvan bû û ji şah bi xwe destûr wergirtibû. Zêdetir ji 10,000 mirovên ku tev li şoreşê bibûn bi dar vekirin û ew gulebaran kirin. Di heman demê de zêdeyî 4,000 kesên Kurd hatin zindan kirin û piraniya wan di bin lêdan û eşkenceyê de şehîd bûn. Êdî şovînîzm ji rejîma şah re bû siyaseteke fermî û bîngehîn. Li gorî Abdurrahman Qasım Lonivîsiye herçî netewiyên ji bêlî Farisan rastî bişaftina netewî û tunekirina çandî hatin. Destpêkê dîroka wan hat birovajî kirin. Paşê navê bajar û gundên wan hatin guhertin û gelek rûresmên û adatên ên wekî li berxwekirina cilên netewî hatin qedexe kirin. لبجنا باب خصوص مكوزرا وبنان رج روحانا سيدان دكاني ألا بالا خبدي بنا رج روحانا سيدان دكاني شاشو دي باب خصوص مكول الدنيا إذا فرقلكن شركنان شمال دشنا دي لمان توبي دكشنا لسر دكالكاني Li tevî vê yekê jî siyaseta Şahrîza neçû serî û beravatî bû. Hest û hisên netewî yên Kurdan ji siyaseta şah qayimtir û mûkumtir bûn. Dibe ku şah karî bû hin siyasetên xwe li hemberî Kurdan bîne cih, lê nikarî bandorê li çand û ziman û folklora gelê Kurd bike. سمايلا غاد سيدنا كرا غازي قوغلي غلام وخدمتكاران شيبن شيب خبتن امي ايروتينا كشن جبوي خاكا خوا تجارج عجمي بابا گني راناي نراي Dawiyê ji her kesî ve xuya bû ku gelê Kurd li tevahîya Kurdistanê paxa bi planên ku di holên lêhevkirinê yên mîna Varsêla, Qahîra, Sanrîmo, Sîverê de tenê girandin nekir. Li hemberî Îrana ku 600 salan ve dakirkira xaka wan e serhildanên xwe bi xurtî domandin.